بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، جیویں جو تہاکوں پتہ ہے کہ سرائیکی وسیب وچ آوݨ آلے سیلاب نے سرائیکی وسوں، خاص طور تے دامان کوں اڄاڑ تے تباہ و برباد کر ݙتے۔ اساݙیاں وستیاں بھڑ تھی ڳئن، اساݙے شہراں دے شہر تباہ تھی ڳئن۔ فاضل پور جھیاں وݙا تے تاریخی شہر اڄ وی پاݨی دی زد اچ ہے۔ ایندے علاوہ راجن پور دے آرہوں ٻارہوں سیلاب نے سرائیکی لوکاں کوں تباہ کر ݙتے۔ اور ایں اوکھی گھڑی وچ جیڑھے لوگ، جیڑھے دھرتی ڄائے اپݨے انہاں اڄڑے لوکاں نال مل کے انہاں دی مدد کریندے پن، سانجھ کریندے پن، او واقعی وݙے وݙے لوک ہن، او واقعی سلام دے قابل ہن۔ انہاں لوکاں دی حوصلہ افزائی کرݨ ہر سرائیکی دھرتی ڄائے دا حق بݨدے۔ میں تہاکوں ایہا ارداس کرینداں کہ تساں انہاں سیلاب زدگان بھراویں دے واسطے جو کجھ پھر سڳدو، او کجھ کرو۔ جیڑھا جتنا پھرے اتنا کرے۔ ایندے علاوہ جیڑھے دوست اساݙے یوٹیوب چینل سویل سرائیکی کوں سبسکرائب کریندے پن، لائک کریندے پن، میں انہاں دا شکریہ ادا کرینداں۔ اور جیڑھے دوستاں حالی توݨی اساݙے چینل کوں سبسکرائب کوئی نہیں کیتا، انہاں کوں وی ارداس کرینداں کہ اساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنن۔ اڄ اساݙے نال راجن پور توں سرائیکی شاعر سئیں عبدالواحد صابر براٹھا سئیں سانجھے تھین۔ انہاں اساکوں موجودہ صورتحال تے کجھ ویڈیوز بھیڄن۔ ایں ویلے ٻیٹ سونترا راجن پور اچ کیا صورتحال ہے، آؤ ݙیہدے ہیں۔ میں ایں وقت وستی ڄام اسلم براٹھا دے وچ موجود ہاں تے اے وستی ہے جیڑھی موضع ٻیٹ سونترا، یونین کونسل ٻیٹ سونترا تے تحصیل راجن پور دی بالکل آخری وستی ہے۔ تے اے دریائے سندھ دے کنارے واقع ہے تے اتھوں دے جیڑھے مکین ہن او سیلاب دے وچ بری طرح متاثر تھئن تے ہیں ویلے تئیں کوئی امداد واسطے اتھاں کائنی پہنچا اور اتھوں دے لوگ ہن جیڑھے او بے یار و مددگار ہن، کیونکہ رستے دا مسئلہ ہے۔ اکثر دوست آہدن فاضل پور اور روجھان اور اونکوں ہائی لائٹ کیتی کھڑن، اوہو تک تاں امداد پہنچدی پئی ہے، لیکن جیڑھے لوکیٹ ایریاز ہن اتھاں بالکل امداد کائنی پہنچدی پئی۔ ایں وجہ تے میں ہے مخیر دوستیں دی توجہ مبذول کراوݨ چاہنا۔ آؤ دوستو، میں تہاکوں اے مناظر ݙکھلینداں، تہاکوں ملدے ہیں۔ اے تساں ݙسیسو تہاݙا کیا نقصان تھیا؟ اب اے جئیں ڈھہ ڳئے، ݙو مکان ہن، ٻال شال نکل ڳئے، مݙی سامان اے لڑھ پڑھ ڳئے۔ اچھا، زمین پئی ہے۔ دوست نال موجود ہاں، ایندے نال ملاقات کریندوں، ہک پچھدے ہیں کہ تہاݙا کیا نقصان تھیا۔ سئیں ݙسیسو تہاݙا کیا نقصان تھیا؟ جئیں ڈھہ ڳئن، حویلیاں ڈھہ ڳئن۔ جی۔ سارا گھر جیڑھا پاݨی تباہ تھی ڳئے۔ اے او دوست ہے، ایندے گھر دے وچ کوئی لگ بھگ 5 فٹ، 6 فٹ دے قریب پاݨی ہے۔ ایندیاں کندھیاں ڈھہ ڳئن، ایندیاں جاہیں ڈھہ ڳئن تے اے مطلب کہ متاثر ہن۔ اے لوگ ہن چھوٹے مال مویشی اپݨا گھن تے ایݙے اوݙے ویندے پئن، جیڑھا جو مطلب کہ انہاں کوں کافی سارے مسائل ہن مال دے حوالے نال۔ اے اپݨے گھر بار چھوڑ تے محفوظ جاہ تے چلے ڳئے ہن۔ ہݨ مطلب کہ آہستہ آہستہ رستے دیاں بحالیاں شروع تھیندیاں پئن تے اپݨی مدد آپ دے تحت لوگ رستہ بݨیندے کھڑن۔ پچھتے ݙکھیسو او جیڑھا ہک دوست رستے کوں سدھا کریندا کھڑے تے مطلب کہ اے لوکاں واسطے راہ بݨیندا کھڑے۔ ایویں مطلب کہ اے ہݨ کہیں دے نال کسے دے نال او اپݨا ہک رستہ بݨیندا کھڑے تاکہ پیدل رسائی ممکن تھی سڳے تے لوگ ایہو تک پہنچ سڳن۔